السلام علیکم، کیا حال ہے سنگت؟ خیر ہے، ٹھیک ہے، صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ تہاݙا خیر کرے، خیر ہووے۔ سیفی بھوڳی، میں تیݙی ویڈیو ݙٹھی ہے، میں مصروف ودا ہمی، ولدا تیکوں میں نمی ݙے سڳیا۔ باقی اللہ پاک خیر کریسی۔ ݙے میݙی ڳالھ سݨ، جھیڑا تہاݙا ساݙا ہے، ٹھیک ہے؟ ایندے وچ توں سب کنے وݙا بے غیرت ہے، عزت کوں ویچݨ دی، ٹھیک ہے؟ باقی جیڑھا تیݙیاں بھیݨیں سکھ دا ٹکر کھائیاں ٻیٹھن، او وی ساکوں پتہ ہے پیا، ٹھیک ہے؟ باقی اللہ پاک خیر کریسی۔ بکواساں ماریں نہیں ہݨ، بکواساں جھل، نہ ماریں ہا تے نہ جھلیں ہا، ٹھیک ہے؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ۔ تاں دوستو، تساں ݙٹھا ہوسی اڄ کل سوشل میڈیا دے اتے ہک ٻیا بندہ اڄ کل ٻہوں ایکٹیو آندا پئے، جیڑھا پوزے ݙیندا پئے۔ او تساں ݙٹھا ہوسی سچا جروار۔ غالباً اس دا اصل ناں محمد رمضان ہے۔ تاں اے سوشل میڈیا دے اتے تساں اس کوں ݙٹھا ہوسی۔ تاں دوستو، سوشل میڈیا جیڑھا ہے، اے کوئی بذات خود فیصلہ نہیں کریندا کہ تساں اچھا کنٹینٹ بݨیندے وے یا برا بݨیندے وے۔ اے ساݙے تے منحصر ہے کہ اساں کیڑھی شے جیڑھا ہے اپلوڈ کریندے پئے ہیں۔ تاں دوستو، اس سوشل میڈیا دے اڳے وی نقصان ٻہوں تھئے پئن۔ کیݙے سوہݨے سوہݨے جوان سوشل میڈیا دے اتے آ کے دھمکیاں ݙتیاں نے، ہک ٻئے کوں پوزے ݙتے نے تے اس دنیا توں لڳے ڳئے۔ شاکا کھکھ، اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ کیݙا سوہݨا تے کیݙا دلیر جوان ہے۔ تساں آپ ݙٹھا ہے۔ اللہ پاک اس دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ ݙوجھا بصرہ مریڑی، اتنا خوبصورت دلیر جوان اس پنگے پوزے دے وچ لڳا ڳئے۔ اللہ پاک بصرے مریڑی کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ ٻہوں ہی دلیر تے اے ݙوہیں بندے یاراں دے یار ہن۔ سنگت نبھا ڄاݨدے ہن تے دشمنی وی اے نبھا ڄاݨدے ہن۔ حالانکہ انہاں دا آپس دے وچ شاکے کھکھ دا تے بصرے مریڑی دا کیݙا تعلق واسطہ ہئی، کتنا پیار محبت ہئی، جس وجہ کول انہاں دے وچ آپس وچ پھٹ پئی ہئی، او وی تہاکوں پتہ ہے۔ تاں دوستو، جس ٹائم اے سوشل میڈیا دے اتے آ کے انہاں ہک ٻئے کوں دھمکیاں ݙتیاں نا، اے لڳے ڳئے۔ ہݨ پہلے شاکا کھکھ ڳئے، وت بصرہ مریڑی لڳا ڳئے۔ انہاں دے گھر آلاں کول پچھ کے ݙیکھو، شاکے کھکھ دے نکے نکے ٻچے یتیم تھی ڳئے، بصرے مریڑی دے نکے نکے ٻچے یتیم تھی ڳئے، انہاں دیاں عورتاں بیوہ تھی ڳئیاں۔ ٻہوں افسوس ہے انہاں جواناں دا۔ اڄ تک ڈی جی خان دے لوگ انہاں کوں یاد کریندن تے افسردہ تھی ویندن، انہاں کوں افسوس لڳدا ہے۔ ساکوں وی اس چیز دا بڑا افسوس لڳدا ہے کہ کیݙے سوہݨے جوان لڳے ڳئے۔ ہݨ اے سچا جروار سوشل میڈیا دے اتے سیف اللہ بھوکی کوں، عبدالغفور بھوکی کوں دھمکیاں ݙیندا ٻیٹھا ہے۔ تے میری گزارش ہے انہاں لوگاں کول جیڑھے سچے جروار کوں کمنٹ کریندے ٻیٹھن کہ تیکوں ادا کہیں شے دی ضرورت ہے، ساکوں توں ݙس۔ تیکوں اسلحہ ضرورت ہے، بندوقاں ضرورت ہن، تیکوں اساں ݙیندے ہیں۔ تیکوں پیسے دی ضرورت ہے، تیکوں اساں ݙیندے ہیں۔ جیڑھے دوست ہݨ اس کوں کمنٹ کریندے ٻیٹھن، ایکوں آہدے ٻیٹھن، اساں تیݙے نال ہیں، توں شیر ہیں، توں دلیر ہیں، ہر قسم دا اس کوں پمپ کریندے ٻیٹھن۔ یقین کرو بھئی اگر اس بندے کول کوئی دا نقصان تھی ونڄے نا، تاں ایہے بندے جیڑھے اڄ اس کوں ہر شے دی آفر کریندے ٻیٹھن، اساں تیکوں اسلحہ وی ݙیندے ہیں تے اساں تیکوں پیسے وی ݙیندے ہیں، یقین کرو کہ وت انہاں کمنٹ ایہے کرݨن کہ یار برا آدمی ہے، ایندے نال ایویں تھیوݨا چاہیدا ہے۔ کݙاں اے کہیں دی ملاقات تے وی نہ ویسن۔ میں شرط نال آہداں کہ اگر سچا جروار انہاں کول آکھے نا، میکوں اتنے لکھ روپیہ چاہیدا ہے، اے اس کوں سنڄاݨݨ توں ہی مکر ویسن۔ میں حقیقت ݙسیندا پیاں، اے ریئلٹی ہے۔ تاں ایجھے دوست، نقصان جیڑھا تھیندا ہے، ایجھے دوست کرویندن جیڑھے انہاں کوں ہوا بھریندن، ہلا شیری ݙیندن، بھئی توں ٹھیک ہے، توں گیم کوں چا ݙے۔ لیکن اے انہاں دے سڄݨ نہیں، اے انہاں دے دشمن ہن۔ ہݨ سچے جروار کول ساݙی گزارش اے ہے کہ سوشل میڈیا دے اتے پنگے نہ ݙے۔ کجھ فیصلے ایسے ہوندن جیڑھے بندہ اللہ پاک تے چھوڑ ݙیوے نا، سب توں بہتر فیصلہ کرݨ والی اللہ پاک دی ذات ہے۔ اللہ پاک ساݙے حق اچ او فیصلہ کریندا ہے کہ جیڑھا ساݙے واسطے بہتر ہووے۔ جݙݨ اساں آپ بندوق چا کے فیصلے کریسوں، اوندا رزلٹ بڑا غلط نکلسی۔ اڄ اے مرحومین جیڑھے اس دنیا توں ٹر ڳئے، انہاں دے ورثا کول پچھ کے ݙیکھو کہ انہاں دے نال بعد وچ انہاں نال کے گزردی پئی ہے۔ ہݨ شاکر کھکھ دے ہݨ بھرا ہݨ ودے نہیں، بکر کھکھ ودا ہے، او تاں سوشل میڈیا تے آ کے تڑیاں نہیں ݙیندا پیا۔ ہݨ اڄ کل تساں ݙیکھ گھنو سیف اللہ خان بھوکی، اے وی سوشل میڈیا تے اتے نہیں آندا پیا۔ سجو برگے کوں ݙیکھ گھنو، اڄ کل او وی سوشل میڈیا تے نہیں آندا پیا۔ اور میں اے آہداں کہ انہاں دی اے بہتر حکمت عملی ہے، سوشل میڈیا دے اتے نہیں آندے پئے، اے ٻہوں اچھا کریندے پئے۔ جیڑھا سوشل میڈیا دے اتے آئے نا، او لڳا ڳیا۔ ہک تاں قانون دیاں نظراں دے وچ آ ویندا ہے، قانون ایکٹیو تھی ویندا ہے، تے ݙوجھا جیڑھے بندے کوں پرلا دھمکی ݙیندا ٻیٹھا ہوندا ہے نا، اوندے ذہن دے وچ اے ڳالھ آ ویندی ہے بھئی اے ہݨ میکوں نہیں رکھدا۔ اس واسطے پرلا لا محالہ جیڑھا ہے نا، کوئی نہ کوئی قدم اٹھا ݙیندا ہے، جیڑھا پرلے واسطے نقصان دہ ثابت تھیندا ہے۔ تاں ساݙی گزارش اے ہے، اڄ کل دے نوجوان دوستاں کوں وی ایہا گزارش ہے کہ سوشل میڈیا دا مثبت استعمال کرو، منفی استعمال نہ کرو۔ اے تاں ساݙی مرضی تے منحصر ہے نا، سوشل میڈیا اساں کیویں استعمال کریندے پئے ہیں۔ اے جیڑھی اڄ کل نوجوان نسل پنگے پوزاں تے ٻیٹھی ہے، اے کوئی اچھی ڳالھ تاں نہیں۔ پچھلے ݙینہاں دے تساں رپورٹ چا کے ݙیکھ گھنو، 2 کروڑ ویڈیوز ٹک ٹاک آلاں ڈیلیٹ کیتے تے 2 کروڑ توں زیادہ اکاؤنٹ انہاں مستقل بنیاداں دے اتے ڈیلیٹ کر ݙتے، ختم کر ݙتے، صرف انہاں وجوہات دی وجہ کول۔ اے کوئی اچھی ڳالھ تاں نہیں۔ اساں سچے جروار کوں آکھسوں کہ ہݨ ابتدا ہے، جیڑھے تیݙے کول کوئی نقصان چھوٹے موٹے تھئے پئن، وارداتاں تھئیاں پئین، پچھلے ݙیہاڑاں چ یکبائی آلی ڈکیتی آلی واردات دی ایف I R اس تے ہے، تاں اے سرنڈر کر ݙیوے۔ اس واسطے بہتر ہے کہ سرنڈر کر ݙیوے، اپݨی سزا جزا بھگتا کے باقی ماندہ زندگی سکون نال گزارے۔ باقی آہدے بھئی میں بدلہ گھنساں عرفان مریڑی دا، کاشی رند دا، انہاں دا۔ اے فیصلہ اللہ پاک تے چھوڑ ݙیوے، او بہتر فیصلہ کرݨ والا ہے۔ جیڑھا فیصلہ اللہ پاک کریسی، او بہتر کریسی۔ کݙاں آپ فیصلہ کرݨ دی کوشش نہ کرو یار، کجھ فیصلے اللہ پاک تے چھوڑ کے ݙیکھو تے وت تساں ݙیکھو the result کیا نکلدا ہے۔ اساں نہایت غلط کریندے ہیں یار، جیڑھے سوشل میڈیا تے آندے پئے ہیں۔ مہربانی کرو دوستو، سوشل میڈیا دا مثبت استعمال کرو۔ تے سچے جروار کوں وی اساں ایہا ڳالھ آکھسوں کہ سرنڈر کر ݙے میرا بھائی، جیڑھے تیݙے کوئی ݙو چار مقدمے ہن، انہاں کوں فیس کر، اپݨی جیڑھی سزا جزا ہے او بھگتا، باقی ماندہ زندگی سکون نال گزار یار۔ اڳے ٻہوں نقصان تھئے پن، ٻہوں نقصان تھئے پن، مزید نقصان نہ کر یار۔ اساں تاں ایہا گزارش کر سڳدے ہیں دوستو۔ باقی اللہ پاک جو بہتر کریسی، اللہ پاک ساراں کوں ہدایت دا رستہ ݙکھاوے، اللہ پاک انہاں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ تے جیڑھے دوست دنیا توں ٹر ڳئن، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اساں تاں صرف ایہ دعا کر سڳدے ہیں۔ تے اساں گزارش کریسوں اپݨے اداراں کول کہ جیڑھے بندے سوشل میڈیا دے اتے آ کے اے پنگے پوزے ݙیندے ٻیٹھن، انہاں دے خلاف فوری طور تے ایکشن گھدا ونڄے، تاکہ اڳاں کہیں ٻئے مزید نقصان کول اساں بچ سڳوں۔ جیڑھا سوشل میڈیا دے اتے آوے، ادارے فوراً اس کوں اریسٹ کرن، او ویڈیو ڈیلیٹ کرواون، اوندے خلاف قانونی کارروائی کیتی ونڄے۔ یقین کرو، اگر ساݙے ادارے اس چیز تے متحرک تھی ونڄن، ساݙے ادارے ایجھے بنداں کوں گرفتار کرݨا شروع کر ݙیون جیڑھے پنگے پوزے ݙیندے ٻیٹھن، پچھے ݙر کول کوئی بندہ سوشل میڈیا دے اتے آ کے پنگے پوزے نہ ݙیسی، اے پکی ڳالھ ہے۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ انشاءاللہ کل وت ملسوں کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔